السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب ءَ من مہلکہ بلوچ دل جولانکیاں چہ شمارا سجناں وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوب بندات چہ وشیاں چہ بیت۔ دعا کناں اللہ پاک ہمیشہ شمئے سوب بندات ءَ وشیاں چہ بکن۔ اچھا، گلی چاروکاں، سوب سرا ہمیشہ میں یک انچیں گپے ضرور کنی جو دلارا بھی لگی اور کم از کم، کم از کم، کم از کم سرپدی مارا بھی ملی۔ تو مرچی کے سوبے واسطہ منی کرا کوئی خاص گپ نیستی، بلے بس گپ ہمیشی کہ بیدے ما خوش ببی بس۔ زندگی توکا خواہشات انسان باز آ، مطلب انسان خواہش انچوشی کہ اگر مرچی باندا انسان خواہشاتاں توجہ مداتیں، شاید دنیا انگا بھی دیما شتگا۔ انگا بھی دیما شتگا، لیکن انسانانی خواہشاتاں دہ بچا۔ منی انگا پروگرام اسٹارٹ نہ بیتانی، پروگرام چہ پیسرا نگوٹا جو شرا، لیکن یہ فوبیا ہے، یہ منی یک انچی حرکتی جو منا سمجھا نہیں تھی۔ مینٹلی میں جب بھی پروگرام اسٹارٹ کرنا، منی گوٹ خراب بھی۔ لیکن میں گوش کہتا، اگر انسان وتی خواہشاتاں کنٹرول بکتی، مرچی کلائمیٹ چینج نہ بیتگا، مرچی دنیا وتی موسم تبدیل نہ کتگا، مرچی اوزون نہ درتگا، بلے بلیک ہول جوڑ نہ بیتگا، مرچی دنیا خطرہ توکا نہ بیتگا۔ نی بھئی، دیما یک نیوز ایش کتا کہ دنیا درمیان جو یک، جو اے سینٹری، جو درمیان توکا جو دنیا را بیسیکلی جو یک آسی یا یک فائری جو دنیا را گول ترینگا مدد کا۔ نی اوشی آستے آستے سلو بیگے، دنیا گول ترک سلو بیگے اور ایشان چہ سدن چہ زیادہ فرق جو استی کپی، آ روچ اور شپے نیاما جو اوقاتی ہمائی کپی، یعنی کہ باز مزنی یک دگہ یک وبائی پیدا کی۔ اللہ پاک خیر بکن۔ لیکن مرچی اگر ما وتی خواہشات، انساناں وتی خواہشاتاں کنٹرول بکتین، تو اے دنیا قدرتاں چہ دیر نہ بیتگا۔ دنیا جان قدرتی، میں بھی جان قدرتی۔ ما ہمیشہ قدرت ءَ بھی ہبرا کناں کہ اللہ پاک مارا قدرتاں گوں جوڑ کتا اور اے قدرت ہی میں حقیقت ہے۔ لیکن ما چیا کہ قدرتاں چہ دیری، خاص کر سجیں جانوراں چہ زیادہ ما انسان، گڑا غور بکنے کہ ہرچ بیماری کہتی، قدرت ہرچ بیماری دور دا، آئی شکار صرف انسان بھی۔ بدلا ما بے جان سمجھتا اے دنیا ءَ را، اور بے جان سمجھگے نے ابید، مطلب ہمیشی کہ ما جنگ و جٹل کنگ، یک دومی ءَ را کشگ، یک دومی ملک ءِ سرا حاوی بیگ، یک دومی ءَ سلطنت ءَ ختم کنگ، کیمیکلی دنیا ءَ را نقصان دیگ، پولیوشن گیش کنگ، دنیا ءَ را نقصان دیگ، اے سجی گرینری ختم کنگ، دنیا ءَ را نقصان دیگ، یعنی کہ دنیا ءِ جان اور ساہ ما انچو کشتا۔ منا کدی کدی لگی یک انگلش فلمے بھی اتکا، شاید من ای ناما نزاناں، لیکن آئی توکا بھی انگریز جو استے نا، اے جو انگریز نشاندہی کنا چیزانی، وتی جو یک تبصرہ کنا دنیا سرا اور آئی فلم جوڑ کنا اور باز میسج والا فلم آ۔ تو اے فلمانی توکا بھی باز سرپدی مانی جو کہ منا باز دوست بھی۔ تو حقیقتاً ہمشی کہ جب ما غور کنی، اے قدرت صرف مئے سرا چیا حاوی بیگی؟ بیماری صرف مئے سرا چیا کائے گیا؟ کلک، پشنگ، فلاں تپ، اے تپ، آ تپ، وائرل، انی تو الٹی اور دست اتکا۔ مطلب ہرچ قسم بیماری اگر انسان ار لگ گئی اور باقی سجی جانور اب بالکل سیفٹی توکا وتی زندگی ءَ گوازین گیا، اشی مطلب اے قدرت صرف انسان ءَ گوں زاری اور انچیں جراثیم پیدا بیگی دنیا ءِ توکا جو صرف اور صرف انسانی صحت ءَ را نقصان داں۔ تو یاد بدارے، اے سجنانی جو وجہ ای حقیقتاً انسان ءِ خواہشات آں۔ انسان ءِ خواہشات کہ بلڈنگانی بلڈنگ جوڑ بہ بی، مئے نند نیاد یعنی کہ یک انسانے لوگ، کمرہ، محل ءِ پیم بہ بی، انسانی خواہشات کہ مئے ارد گرد صرف اور صرف مشینری چیز بہ باں۔ اے خواہشات شروعاں چہ بلڈ اپ بیتگاں، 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 مردماں انوینٹ کتگاں چیز خواہشاتانی مطابق کہ بھئی انی اے سوچ گئے انسانی ما چوش جوڑ کریں، گڑا چوش فائدہ بی۔ پیسہ ءِ خواہشات، چیزانی خواہشات، گدانی خواہشات، اشانی خواہشات، یعنی کہ ما وترا انچو مصنوع بنائینتا کہ ما اے دنیا را مصنوع بنائینگا مجبور کتا اور نی دنیا مارا را شامات جنگی۔ قیامت حقیقت ہے، ہرچ مذہبی بلنی۔ اور قیامت شاید اسٹارٹ ہے، مارا را معلوم نہیں۔ ما بعض اوقات دگرانا بلیم کنی، دگرانا گوشی وتی گناہاں بچار، وتی گناہاں بچار، لیکن مرچی ما گوشگیں کہ آ وقت اتکا کہ ہرچ انسانی وتی گریبانا بچاری۔ اور وتی خواہشاتانا کنٹرول بکنی گلی چاروکاں۔ اے جو خواہشات آں، ایشاں مئے چک بھی برباد کتگا، مئے جند بھی برباد کتگا، مئے لوگ سسٹم برباد کتا، مئے فیملی سسٹم برباد کتا۔ ما جنین مردین یک دومی ما جنگیں، پرچا کہ مئے خواہشات بازاں، مردین خواہشات الگ یک طبقہ سرا، جنین خواہشات الگ یک طبقہ سرا۔ نی چک جب مات پتا نہ گندی تو وتی خواہشاتانا بھی الگ کا۔ یعنی کہ نہ مئے توکا صبر و تحمل استے، نہ ما وتی اولادا، وتی نیو جنریشن صبر و تحمل علم دئیگی۔ ایشیاں چی ابید ہمے خواہشاتانا، ہمے خواہشاتاں جو لالچ پیدا کناں، ہوس پیدا کناں، حسد پیدا کناں اور مارا را یک دومیاں چی یعنی کہ فیملی سسٹم چی دیر کناں اور اے بھی سجناں چی مزنیں نقصانے مئے چکانی بے تربیت بیگے۔ تو وتی خواہشاتانا کنٹرول بکنیتا۔ خیر، ما دنیاوی سطح پر تو نہ گوشی کہ دنیا کنٹرول بکا، پرچا کہ دنیا مئے دستا نہیں، لیکن ما وت وتی دستا الما ہستیں۔ تو زندگی نی باز مختصر بہ گئی۔ اگر ما وتی ارد گرد بچاری، چم شانک بدی وتی کش و گوراں، ہرچ مردمی زندگی باز مختصر زندگی اور عبرتناک دوری۔ تو وتی خواہشاتانا کنٹرول بکنے، وترا شری چکا یعنی کہ زندگی ءَ را بھرپور طریقہ چی انجوائے بکنے اور انجوائے کنگے ہمیشی اے نہیں کہ گاڑی ءَ روگ، فلان روگ، بنگلہ، اے یا ہر چیزے ورگا۔ ہاں، ورگ تو شری چیزے۔ لیکن وتی ذات ءَ را کنٹرول کنگ یک سجناں چی مزنیں وشی ءَ وری جو انسان کنتی۔ خیر، ایک کسانیں گپا، کسانیں گپ نے، باز ڈیٹیل اے گپا۔ اور منا اچانک یاد ات کہ منی ٹاپک ءِ سرا گپ کنگ لوٹی کہ مارا را وتی خواہشات کنٹرول کنگ لوٹی، خاص کر فیملی سسٹم ءَ را ڈسٹرائے مکنتا جنین آدماں۔ براتاں براتاں چہ الگ مکنتا۔ اے جو برات براتاں چہ الگ بی نا لوگے توکا، یقین بکنی، آ لوگے توکا برکت نیتی۔ اے منی ایمانی، اے من مننا اے ہبرا کہ جب ما رویں یک لوگی توکا، اودا چار براتاں، پنچ براتاں، یا برات، دو براتاں، ایشانی توکا جب اختلاف پیدا بیگا لگی، خاص کر غور بکنے تا کہ مئے سیرے رند پیدا بیگا لگی، پرچا کہ ظاہری ہبرے آیانی غور و فکر وتی جنین و چک بینتے، لیکن ایشانی توکا جب اختلاف پیدا بیگا لگی، ایشانی نیامان چی برکت روتی۔ اللہ پاک ءِ رحمت روتی، پرچا کہ اللہ پاک ءَ ہما لوگ دوست ایں کہ ہمودا چار بنی آدم، یعنی کہ چار برات یک دومی گما ہمکوپگاں دیما روگا یاں۔ تو براتانا براتے گما اور بیگا بلے، ایشی توکا برکت رحمت، اللہ رحمت وتی لوگا، اللہ رحمت واسطہ دروازگا پچ بکنے اور دروازگ صرف براتانی مہر و دوستی، لوگے توکا مہر و دوستی پچ کت کن۔ خواہشاتانا ختم کنے، نی ما رویں بریک زیرے اور دیما برے وتی پروگرام ءَ۔ مئے کرا اسٹوڈنٹ بھی ہستا مرچی مئے گیسٹ ءَ، لیکن آئی انچی پیسا زیرے کسانی بریک ءَ پدا ساڑی بھی گوم بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریکن چہ ساریاں کہ من چو گو کہ مئے مرچی پدا گیسٹ جو استے اسٹوڈنٹ آں۔ اسٹوڈنٹاں ہمیشہ توار کنیں کہ کمو اسٹوڈنٹ لائف ءِ بارے ءَ گپ بہ بی، نودربر جو کہ مئے اے ملک ءِ یک مین مدعی بہ بی بیدے کہ اور مین جو مئے مطلب گوشیں کہ دور ءَ را چینج کت کا نوکی یوتھ کہ آئی ءِ دماغ، آئی ءِ توجہ، آئی ءِ اگر مطلب نفسی، مطلب آئی ءِ اگر سوچ چینج بہ بی، اگر سوچ چینج کنگے شمارا چیئے باز مطلب پاکستان تبدیل بہ بی۔ ما اکثر گوشیں کہ تبدیلی بیتی، تبدیلی بیتی، تو تبدیلی آئیگے یکے ذریعے آ یوتھ آ نودربرا کہ دنیا توکا ہرچ ملکی اگر خاص توجہ داں تو وتی نودربرا یعنی کہ وتی اسٹوڈنٹانا داں، وتی یوتھ ءَ را داں، تاکہ نوکیں دورے جو نوکیں نسل، نوکیں دور ءَ را انچو بہ سنبھالی اور آئی یعنی انچو ہی پرورش بی اور یعنی وانگ و زانگ انچو ہی خیال ایر کنگ بی۔ تو مرچی مئے گما ہمراہداری کنگے شہاب بلوچ، شہاب بلوچ جو استے، شہاب ءَ را پیش بدار۔ شہاب بلوچ جو استے، کلاس نائنتھ اسٹوڈنٹ ایں اور وتی اسکول واسطہ فٹبال لیب کا شہاب ایشی، ٹھیک ہے۔ اور مئے گما دگہ یکے اسٹوڈنٹ ہمراہداری کنگے، عبدالواحد۔ عبدالواحد نا؟ جی ہاں۔ عبدالواحد جو استے فرسٹ ایئر اسٹوڈنٹ ایں اور عبدالواحد سنگرے بھی۔ اچھا، شہاب ٹک ٹاکر بھی بیتا، لیکن شہاب وتی ٹک ٹاک ڈیلیٹ کتا، لیکن جب ٹک ٹاکر بیتا تو شہاب چی ٹرینڈ بیتگاں، چون آئی ءَ وتی ٹک ٹاک چلائینتا، پرچا کہ گوشاں کہ باز نامداری ٹک ٹاکرے بیتا۔ خیر، چکاں شما چونے؟ شکر۔ شکر الحمدللہ۔ کمفرٹیبل ہے؟ جی ہاں، بالکل۔ بالکل کوئی آنے مطمئن ہے نا؟ بالکل۔ اچھا، شہاب مرچی کمیز شلوار گورا کتا، ٹھیک ہے، ابھی بلوچی اور عبدالواحد کمو برگر اسٹائل آتکا۔ اچھا عبدالواحد، تو چیا کمیز شلوار تو شہاب میچنگ نہ کو، تو یکی ایسٹ بھی، تو یکی ویسٹ بھی۔ ایسٹ اور ویسٹ دوئیں مرچی مئے پروگرام موجود ہاں۔ اسٹوڈنٹ لائف ءِ بارے بگوشے کہ شمے روٹین چی، پر ما شہابان چی جست کنی۔ شہاب چی روٹین ای، چون تو تی لائف ءَ گوازینگے، اسٹوڈنٹ لائف تی چون گوزگی؟ اسٹوڈنٹ لائف جو استے باز شتریں عام لائف ءَ چہ، سہب ءِ سرا اسکول، اسکول ءَ چہ، اسکول ءِ ماحول ءَ بھی گندے، اسکول ءَ چہ چیزے سکے بھی۔ اور جو استے اسکول ءَ چہ کائے مردم گھنٹے 2 گھنٹہ ریسٹ کا، پدا سینٹر ءَ، سینٹر ءَ چہ پدا کائے کمو کوچنگ سینٹر ءَ۔ جی ہو، پدا کوچنگ سینٹر ءَ چہ مردم رو پدا ٹریننگ ءَ، فٹبال ٹریننگ ءَ۔ اسکول الگ لیب کنے، مطلب بیگہ وت ما وت ٹریننگ کنے۔ زیادہ ویسے سجین جو ٹائم آ، سجین سے زیادہ تو کجام ٹائم آ ریلیکس بے؟ ما مغرب ءَ چہ رند۔ جو فٹبال ٹریننگ؟ جی ہو، مغرب ءَ چہ جب فٹبال ٹریننگ ختم، ٹریننگ ختم بھی کائیں لوگا، گڑا اے ٹائم مردم کم ریسٹ کنا، دم بھی برتا کم مردم دگہ پہ محسوس بھی نہ، گڑا کم اور ویسے تو فٹبال لیب کنے کمو اسٹیمنا، کمو تی جی ہو۔ اسٹیمنا گیش بھی اور کمو سستی بھی ختم بھی۔ جی ہو، سستی بھی کمو۔ یک ماشاءاللہ سے یک ایکسرسائز بھی جو چکنا رہ گی۔ جی ہو۔ ٹریننگ کئے دم؟ ٹریننگ ما وت کنے، ٹریننگ وت کنے؟ جی ہو۔ ٹریننگ استے، مئے کوچ استے جو آ سہب ءِ سرا کنینی، باقی بیگہ جو استے ما وت روے۔ انی سہب ءِ سرا کنگی مطلب ہفتہ اتوار کلی اسکول ءِ چھٹی ءَ ما کنے، جو پدا بیگہ ما وت، وت ما وت سنگت روے کنے۔ ہمدا بہترین۔ اچھا، نی ما واحد کر روے۔ جی واحد، تو بگو۔ من پاکستان کیمبرج گرامر اسکول ءِ اسٹوڈنٹ آں اور پلے گروپ ءَ چہ لے کر میٹرک تک ما ہمے اسکول ءَ وانتا، پاکستان کیمبرج ءَ۔ تو انی من فرسٹ ایئر ءَ وانگ ءَ آں، انی پچھلے ایئر ما میٹرک وتی کمپلیٹ کتا۔ تو فرسٹ ایئر منی فیلڈ پری انجینئرنگ ءِ فیلڈ ءِ۔ پری انجینئرنگ، جی ہاں۔ زبردست۔ اور جو استے وتی کالج عائشہ بھوانی گورنمنٹ کالج ءَ ما وانگ ءَ آں۔ تو جو استے ڈیلی لائف ءِ توکا جو استے ما جو تی اسکول ءِ جو کالج ءِ آئی ءِ جو جتنا خرچہ وغیرہ، آئی ءِ ٹوٹل فیسز وغیرہ ما وت پے کناں، وت کمائناں۔ ماشاءاللہ، وت کمائنے۔ وت کمائناں۔ اے سجن چہ بہترین اسٹوڈنٹ لائف ءِ۔ مات پہ بھی باز ہمے چکر بیدی تائید بھی دیا کہ میٹرک ءِ رند آ بیدے کہ وتی خرچہ چست کنگا وت ببن، پرچا کہ آنا زندگی توکا کفالت کنگی۔ ویسے پہلے پیرنٹس انچو بیتگاں کہ چک جو استے میٹرک ءِ رند چک ءِ سر ریسپانسبلٹی اتکا کہ خرچہ یعنی کہ نی ترا کمائنگی ایں۔ اور انی بھی فارن کنٹری تو کوئی ٹرینڈ ہمے طریقہ وتی چکا را گیش چی کنا کہ چک میٹرک ءِ رند اور میٹرک ءَ چہ پیسرا اگر ایک کوئی بھی پرسنل خواہش ہے، یہ وت پیسہ ارن کنگی، وت پرسنل خواہش پورا کنگی۔ تو تئی لوگا مطلب ہمے ریسپانسبل لوگ والے بنائینتے یا نہ تو وت گوشتا نہ من کسی خرچہ تر نوانا؟ اصلی ءَ میم کچھ جو ما جو استے سئے برات ایں اور ایک کسانیں گوہارے۔ ماشاءاللہ۔ تو جو استے تو لوگا رحمت بھی استے۔ تو جو استے برات بھی منی اور کالج ءَ کئے اور کسانیں برات گوہار آئینی بھی جو استے فیس بیاں اسکول ءِ، ڈیلی فیس باں، پدا کوچنگ ءَ رواں آئینی فیس، پدا جو استے ڈیلی لائف ءِ توکا بھی دگہ باز خرچہ آں، پرابلمس آں، آئینی توکا فیس رو۔ تو مئے جو استے کالج ءِ خرچہ ہے نا، تو آئی توکا کمو جو استے دقت بیگ ءَ، چیا کہ وت کمائینگ پڑی، جو کالج ءِ فیس آں، پدا کوچنگ ءَ روگی، کوچنگ ءِ، پدا ڈیلی۔ اچھا، ایشی ءَ گوشاں خودداری۔ اور اے ایج ءِ توکا ماشاءاللہ اگر تئی توکا خودداری استی، تو وتی ایج تک آئے گا تو یک بہترین انسان ثابت بے۔ انشاءاللہ۔ یعنی کہ اے ایج ءِ توکا اے بچک ہمے سوچگی، اکثر اے ایج ءِ چک سیلفش باز باں۔ اب مرچی کے دور ءِ چکے ناما گرگیاں، سیلفش باز باں۔ ہرچ حالا مات پتانی حالاتا نہ گندا اور مات پتا بھی یعنی انچو لاڈ کتا کہ ہرچ حالا یعنی پیسہ زر ضرور لوٹی۔ لیکن اے چک گوشگی فرسٹ ایئر اسٹوڈنٹ ہے کہ منی برات گورانی بھی خرچہ بازا تو ما برڈن دیگ نہ لوٹاں۔ یعنی کہ مزنیں ہبرے کہ اے عمرے توکا چکے توکا خودداری استے، و شی سدن چہ مزنیں کریڈٹ آئی مات پتے سرا روتی کہ وتی چکا را خوددار بنائینگا آئینی باز بلائیں کردے بی۔ اچھا، ایشی علاوہ واحد من بگو سنگنگ ءِ شوق بھائی، واحد سنگر ہے اور وتی یوٹیوب چینل وت سنگنگ بھی کاں۔ تو واحد اے سنگنگ ءِ فیلڈ ءَ تو چون شتے؟ اور ٹائم چون کشے، دا کار، دا وانگ، دا زانگ، دا اے، دا فلاں۔ سنگنگ جو استے بچپن ءَ چہ جو منی ماں انگا بھی بچپن ہی تھی چلی۔ مطلب جو جب منی مات بیتا تو آ کچن ءَ بیتا نا، ورگ مرگ بنینگا بیتا۔ تو کسان بیتگے تو کسان گڑا تو یک پلیٹے زرتا، تالی جو بئی نا، تو ہمائی سرا بجائینتا۔ مطلب کسانی آئی ما ترا انٹرٹین کتا۔ مطلب بجائینتا ہما ٹائم 3، 4 سال چک بئی نا کسان، ہما ٹائم بجائینتا تو سنگنگ ءِ کسانی ءَ چہ محبت ءِ، کسانی ءَ چہ میوزک ءِ گونا ءِ۔ اور انگا تک جو استے کوئی کلاسز وغیرہ جوائن نہ کتا۔ یعنی انشاءاللہ ما جوائن کناں۔ فی الحال باز مشکل ہے ٹائم کشگ چیا، وانگ ءِ پدا یک سائیڈ ءَ میوزک ءِ، پدا جو استے جب ما کوچنگ ءَ چہ کائیں 7، 8 بج بئی شپا تو بالکل ما مطلب باڈی جواب دانا، لیکن پھر بھی ما وتی گٹار زیراں، وتی سائیڈ ءَ کمرے ءَ رواں۔ وتی گٹار تو چیا نہ آورتا مرچی؟ چا چکری بلے بھنڈی جا واحد ءَ گٹار چیا نہ آورتا؟ مرچی گٹار نیارت کمو ٹریفک ءِ وجہ چی بھی تو مرچی۔ اچھا، اے یک دگہ ہبرے گوشاں کہ سنگنگ ءَ مرچاں سکگے واسطہ، مرچاں ہر چیزے سکگے واسطہ، جنین ءَ بچا کوکنگ یوٹیوب ءَ چی سکگا یا تو بازیں انچیں کلاسز ءَ یوٹیوب ءِ توکا ہیں جو سکارے نہ بھی ٹپس دیاں، سنگنگ ٹپس دیاں، تو ڈیلی کلاسز بزی۔ میم، کلاسز و زیراں، لیکن جو استے کہ فیس ٹو فیس جو استاد تئی کشا نندی نا، تو آئی ٹائم آ جو ترا ٹرین کہاں یوٹیوب آ نہ بھائی۔ چا یوٹیوب آ تو چارے بجائنک تو سکے۔ بچا، ادانچی تی کار نہ بھائی، ادانچی کارا کش۔ میں والی ماستے جوگاڑی مردمی۔ ادانچی جوگاڑ نہیں لگی تو ادانچی جوگاڑی۔ چلو، پھر بھی تی پریکٹس بھی، کالر میں ہمراہداری کر گئی۔ ثناء اللہ، یوٹیوب انچی گپے، کوئٹہ انچی گپے، یوٹیوب انچی گپے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ثناء اللہ، لائن کٹ۔ اچھا، مرچی من فمبل بہ گئے، لون کٹ بیت مگوش۔ یوٹیوب، یوٹیوب کن گئے تا۔ ثناء اللہ یوٹیوب انچی گپے۔ ثناء اللہ، باز باز منتوار تمہارا کال کو۔ پدا کال کا اگر دلے تو کا گپو ترانی ہستی، چیزی ہستی۔ اچھا۔ پدا نی روی شہاب کر، شہاب مارا چارگی پتو۔ جی، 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 صداقت تو کسی سارا اللہ امی چے کنگے۔ شہاب یکے تو تی کنفیوژن یل دے۔ ٹھیک ہے؟ تو بیتے منن چی زیادہ ابر بکن، زیادہ کانفیڈنٹ بھی بھی چے کہ تو اسٹوڈنٹ ما وانی بس وقت جوتا۔ نی وہ ختم ہی ہے۔ اچھا، نی من شہاب، شہاب بلوچ۔ مرچی او گولی چاروکاں، ایکسپائری ڈیٹ پیداک۔ نی دماغ ختم بہ گی۔ اچھا شہاب، تو ہمارا بگو کہ جیسے کہ ایشیا گو کہ بھائی، ادا وانگ، ادا کار، ادا چیز، تئی چی دلگوشی اسٹوڈنٹ لائف توکا تی انگا یک خواہشی بھی نا کہ کیا گندے، آ چیز بھی دلے توکا کہ کاش چوش بھی بیتیں گو، ما چوش بیتگے تا۔ فٹبال علاوہ دگہ چے آرٹ یا ترا چے فیل بی کہ من اگر اے فیلڈ ءَ برواں، من باز مزنیں انسانے بناں؟ من جو استے یہ یوٹیوب ءِ توکا کوشش کنگا، ایکٹر، مطلب ایکٹنگ وغیرہ، فلمانی توکا، چشیں منی باز فلمانی توکا؟ جی ہاں، شوق ہے ترا ایکٹنگ ءِ؟ شوق ہے۔ ہائے ہائے، ایکٹنگ کے شوق ہے۔ ایکٹنگ جو استے نا، منی جو ایکسپریشن چاہے بزی ہوتی۔ ترا ما ایکٹنگ بھی، ایکٹنگ بھی ما صبر وہاب ءَ را ما یک، انا شہاب ءَ را، اللہ۔ او اللہ، اے منی کسانی عادتی، ایشی توکا کسے بھی زار مگری، من نام باز بیال کناں، کدی کدی مانی تی کیمرہ مین مدثر نام انتی، من سیکنڈ توکا بیال بیتا کہ ایشی نام چی ہے بیچارے۔ اچھا شہاب، وہ ایکٹنگ کے بارے کچھ کہتے تو؟ جی ہاں، مجھے ایکٹنگ کے بارے کا مطلب منی جو استے ساؤنڈ حساب، فیس ایکسپریشن اور ایکٹنگ، موومنٹ، ما الحمدللہ سجی چیزاں صحیح ہیں، لیکن جو انی استے ٹک ٹاک ءِ بچار لگا تو منی جو فرسٹ اکاؤنٹ استے آیا بینڈ بیت۔ الحمدللہ۔ بین بیت؟ جی ہو۔ اے ٹک ٹاک ءِ توکا اکاؤنٹ چون بین با؟ اے ہمیں کمیونٹی گائیڈ لائن کے خلاف رواں ویڈیو، برے اے سمجھا پھر انگا تک نہیں اتکا۔ جو منی فرسٹ اکاؤنٹ ہے، باز انچو من جو یک ویڈیو بنینت، انچو فنی ایک مذاق مستی ناچ والا ویڈیو بنینت، گڑا منی ویڈیو اچھا خاصا، میں تقریباً 2 ہفتے کو توکا 16 ملین ویوز ات۔ اوہو، 16 ملین؟ جی ہو، پدا اچکا 7 لکھ چکا لائک اتاں۔ پدا اے آ جو اکاؤنٹ استے آ بینڈ بیتا، ہرچی ویڈیو الحمدللہ ٹرینڈ روتا، فنی ہے نا، ٹرینڈ کا چو عام ہے، ٹک ٹاک کا سجے اللہ ویڈیو۔ گڑا من چی فنی ویڈیو بنینتا تو ٹرینڈ اتکگ، من وتی حساب ٹرینڈ چینج کتگاں دیما، پمیشکا گڑا منی آ ویڈیو چلے۔ اچھا، ہمے ہبرا سیفٹی واسطہ ہمے کا ٹک ٹاکر آ بیدے کہ وتی ویڈیو را الگ سیو بھی بکنا، تاکہ اگر بین بھی بیت شما پدا یک I D renew کنگے توکا شما ہیلپ بھی ملی نا، پدا محنت ما بھی۔ یعنی کہ یک یک ویڈیو شما شنگ بکنے تا۔ اچھا شہاب، اے ٹک ٹاک تو یکی تو بین بیت۔ جی ہو۔ پدا تو اسٹارٹ کو۔ جی۔ پدا تو وت ختم کو۔ پدا ما انی جو الگ اتاں، ہمے حسن عابد ءِ چہ ہبر الگ اتاں نیوز۔ اور ایشی وجہ چہ من چار تھوڑا آ وہ کسانی کلے فنی مطلب سانگ ویڈیو بیتا، ایتے سجے ویڈیو ڈیلیٹ کتگا۔ مالا کہ باز مستی وغیرہ، ناچ وغیرہ چشے کتا من وا منی واسطہ الگ ریمانڈ رومی بنی برزا۔ اچھا، اے چون اے کہ ما صرف اور صرف دگرانا فالو، اچھا، یہ بھی ادا بیچارے مولوی صاحب سجے روچ تقریر کنا، جمعہ خطبہ یا تو نندے، جی۔ مولوی چکا تقریر کا تو کدی بھی آئی انچی ابر نہ زرتا۔ بلے یک ٹک ٹاکری ہے، وتی I D delete کو، یعنی کہ تو بیچارے دنیا اے پاکستان کلی ٹرینڈنگ ہے بیچارے۔ اے روا جمعہ نماز خطبہ یا، اے مولوی عالم دین ہے، اے ہمکر واقعہ سنائنا، اے قرآنی واقعہ سنائنا، حدیثی واقعہ سنائنا، ایشانا کدی بھی کر شون نبی کہ نی ما ڈیلیٹ کری، لیکن یک ٹک ٹاکری آ وتی I D delete کو، لیکن شری ابری، اے خرابی ابر نہیں، اے بھی شری ابری۔ یعنی کہ ایشانی مینٹیلٹی انچ اور ایشی مطلب یو کہ اول یوتھ نہیں، بازیں یوتھ وتی ٹک ٹاک I D delete کتگا۔ ایشی انچی ہمیں چیز بھی سوشل ایکسپیریمنٹ ہی نا، سوشل ایکسپیریمنٹ ہمیں بھی کہ یوتھ ہمیشہ یوتھ را فالو کا۔ یاد بدارے گل چاروکا، اے یوتھ ءَ، ایشانا یوتھ ءَ را فالو کتا۔ اگر ما یوتھ ءَ نہیں دیما بیاری، یوتھ ءَ را سرپد کنگے واسطہ، گڑا سجنا چہ بہترین طریقہ بھی کہ ما کسانی نہ، کسانی نہ سرپد کنگے واسطہ کاری۔ مرچی باندا ٹرینڈنگ ہمیش نا کہ مردم کماش کرا نہ نندانا ٹرینڈنگ، ٹرینڈنگ گوش گیا، اور ما ٹک ٹاک ءِ حساب را کنگیا۔ اچھا، تو وتی I D delete کو۔ جی ہاں۔ اکا محنت رند، اے چکرے مزنیں قربانی داتو۔ ہاں۔ اور اے قربانی دیگا ترا درد نہ بیت دلا؟ درد بیت نی، کمو مردم بھی مجبور نا، ویڈیو بھی کمو آپیں بیتگا منی۔ ہمشکا ما سجی ویڈیو ڈیلیٹ کتا، مطلب ویڈیو چلن منی لائک مائک شتا، اکاؤنٹ وارننگ بھی ات۔ گڑا پدا یہ چلن منی دل نی نہ گوشت، مطلب ٹک ٹاک بنینگا۔ نی منی جو استے نا، ما گوشتا ارادہ کتا دیما انشاءاللہ یوٹیوب چینل ہے، یوٹیوب اگر کسے انچو بگوشی کہ ما وابی دیتا تو یوٹیوب I D delete کو تو سجی محنت ڈیلیٹ کنے تو۔ یوٹیوب مطلب آ ولاگنگ ہے تو کا نبی نا، جو ٹک ٹاک ہے تو کا۔ اچھا، ولاگنگ پھر بھی شری چیزی۔ ولاگنگ کی چی سوچتا تو چون ولاگنگ کنے، چی تی تھیم چی بھی تو چی کنے؟ ما منی جو سنگت ماسی چوکے استے، من جو آئیے گونا اور مطلب فوڈ ولاگنگ کنے دوئے اور۔ Food vlogging? جی ہو، مینا جو اسٹریٹ فوڈ ہے۔ جی ہو۔ اچھا، ایشی واسطہ تو شہرا چی ڈن بھی روک کپی؟ شہرا چی ڈن روک پڑی، آئی واسطہ مطلب کم محنت ہے۔ جی ہو، محنت ہے۔ بچکانی ہمیں خاصیت ہے، بائک ءَ بزیر درا۔ ما مڑتے ایر بیتی جنین۔ بس لائن ءَ بوشت، کوچ ءَ بنند، اگر مارا سجنا چی آسانی ٹریولنگ لوٹی، کوچ ءَ بنندی۔ نی کوچ مارا چون چون پجاری نی، بس مارا روگی ہمیں سیفٹی بیلٹ، سیفٹی بیلٹ باندھنا ضروری ہے۔ تو بزاں کہ ما شہاب اور واحد، اچھا، شہاب اور وہاب گوش گئے، شہاب اور واحد ءِ ما گیش انٹرویو زیری، واحد انچی یک گانے بھی گوشداری، شی آواز ویسے وشی۔ من گوشاں کہ پریکٹس بکن، باز دیما روتی۔ لیکن آئی انچے ساری گلی چاروکا زیر کسانی بریک ہی پتہ ساڑی بھی میں گوا بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک اینڈ بریک انچ ساری چکو گپ و تران کنگا تی شہاب اور واحد گما۔ شہاب تو گپ تے گندے ٹک ٹاک کے بارے کہ ٹک ٹاک تو ڈیلیٹ کتا تو یوٹیوب نیمگا رو گئے، لیکن تو یکی تو ولاگ ابرا کنگے تو اوپا گوشے کہ من ایکٹنگ کے بھی شوق ہے۔ جو استن ایکٹنگ ہے وخیر انی جو ٹک ٹاک اچھے رند ایکٹنگ مطلب آپ شوق پرشان ہی نہیں۔ ٹک ٹاک اندر انی نہ چلگا، ٹک ٹاک بھی آف ہیں۔ ٹک ٹاک بھی کدی ٹرینڈ ہے کہ ہفتے کے واسطہ چلی، دومی ٹرینڈ شروع بھی ہفتے کے واسطہ چلی۔ اب مرچا فیم انی بیتا۔ چڑھے تے پد کپتے دو۔ ٹک ٹاک اچھے میں ارادہ کتا نہیں یوٹیوب انشاءاللہ۔ ولاگ بنائیں گے، فوڈ اسٹریٹ ہے، جو اسٹریٹ فوڈ ہے، میں نہیں ولاگ بنائیں گے۔ اچھا، یہ بھی شری ٹرینڈ ہے۔ دیکھیں، یک دگہ چیزے کدی پاکستان نہ سوشل ایکسپیریمنٹ۔ سوشل ایکسپیریمنٹ جو تقریباً فارن کنٹری اگر ما چارے، ما ایشانی یوٹیوب چارے، سوشل ایکسپیریمنٹ چون کنا کہ انسانی، جو یک ملکی تو کا انسانی نفسیات آ را، انسانی ذہنیت آ را، کہ مطلب اے ملک تو کا انسانی نفسیات چونی۔ آئی ایکسپیریمنٹ کنا، جیسے کہ فقیری مثال کے طور پہ سردی ءَ نندائینتے یا تترانی اور آئی ءَ جیکٹ بھی گورا نیستی، کجا کیمرہ اشانا کمو آ کو نیچارے کہ اشان تو کا نفسیات ہمشی نا کہ آ ملک تو کا مردمانی نفسیات چونی۔ آیا اے چیز ءَ را آ اٹریکٹ کناں یا نہ کناں؟ انچیں ایکسپیریمنٹ دگہ، کدی اے سوچتا کہ سوشل ایکسپیریمنٹ بکنی، حالانکہ مردم لٹ بھی باز وا۔ سوچتا؟ منی باز خواہش ہے کہ ما پاکستان توکا سوشل ایکسپیریمنٹ یک یوٹیوب بہ بنائیناں۔ بلے خواہشات پورا کنگے منی کرا ٹائم ہی نیست، ما چی بکنی۔ تو شما بھی کمو بسوچے، فوڈ، اسٹریٹ فوڈ تو بہترین چیزے، باز بہترین چیزے، اگر تی واسطے ایزی ہے، لیکن اے بھی کپا تو ڈراگ ضروری ہے نا۔ او لیکن بلے اشی بارے کا مطلب کمو ڈنا درکائے لوٹی، چارہ کمو لٹ ورگ لوٹی جنینانی دستا۔ ہاں۔ اچانک جنینانی دستا کپتی۔ مول بچکت مردینانی جنینانی دستا لٹ ورگ دیتا، تو کدی دیتا، کدی انچے سین دیتا؟ ما دیتا، واہ، ہا، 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 ہا۔ مطلب مردین دا ما یقین کا یک روچی ما وتی لوگ واجہ ما روگا اتاں، طارق روڈا روگا اتاں۔ باز جنینانی رش ءَ چی کہ رمضان ماہ روچا، ظاہری بری رمضان ماہ شپا سجی رمب در کے۔ تو من کو بھئی ہاتھ اوپر کرنا، وہ دستا برز بکا۔ سرنڈر بکا برو، تاکہ کسی را ملگی تو لٹ مہ ورے، چی کہ لٹ ورے تو من دیر تچا، بابا من نہ بچائینا۔ تو بازی کسان چو لٹ ورگا دیتا خیر۔ نی شہاب تو منا بگو تی، تو انگا نائنتھ کلاس توکا ئے۔ سبجیکٹ چی انت؟ سبجیکٹ آئی چی ہے، بایو ہے۔ بایو ہے؟ جی ہاں، ادا نا مطلب آ نیست ہے۔ چی جو چی؟ ہمیں نائنتھ زیرا سبجیکٹ کمپیوٹر توکا دے آئی ہے۔ مطلب میں اسکول توکا اونلی بایو ہے۔ اچھا، نائنتھ توکا اونلی بایو ہے۔ ہاں، بایو ہے۔ دیم ترا تی چی، مطلب فیوچر پلاننگ چی ہے کہ تو چی سبجیکٹ توکا دیما وانگ لوٹے؟ جیسے کہ میڈیا سائنس ای، ماس کمیونیکیشن ای، اے بھی سبجیکٹ آں، جبکہ تو گوشے کہ منا میڈیا زیادہ شوق ای۔ انگا خیر ارادہ نہیں، بلکہ دیمترا زوب میڈیا۔ Media science. جی ہاں۔ چیا کہ میڈیا توکا کمو مردم۔ اچھا، تو پری انجینئرنگ زرتا؟ جی ہاں۔ صحیح ہے۔ پری انجینئرنگ توکا تو کجے حد تک روگ لوٹے؟ ڈپلوما کنگ لوٹے، مطلب چی کنگ لوٹے؟ پری انجینئرنگ کا ماسٹرز۔ ماسٹرز۔ جی ہاں، انشاءاللہ انی جو استے منی فرسٹ ایئر الگ ہے، فرسٹ ایئر توکا نی پری انجینئرنگ ہے۔ جی ہاں، میتھس سے توکا زیادہ انہیں انٹرسٹ ہے۔ میتھس پسند بھی منا استے جی۔ شروع چے میتھس ایزی لگی منا۔ میتھس ترا ایزی لگی؟ ایزی لگی۔ ما الجبرا ہے توکا بلجبرا۔ میتھس ایزی لگی تو ایشی مطلب ہے ترا سجے چیز ایزی لگا۔ اگر کسی را میتھس ایزی لگی گڑا آئی واسطہ وانگ مشکل نہیں گلی شاہ رخ کا۔ اچھا تو مارا، اچھا منی بولے تا نی منا اچانک بھولا یاد ات کہ بھائی واحد جو استی سنگنگ بھی کاں۔ اے الگ ہمیں چہ گٹار نے اور تو ظالم ہوتی ماں۔ چلو واحد چے مارا گوش داری نے تو۔ مرچی، مرچی چی مامو روزانہ تی کن چیش کنی، مرچی کچھ خاص اور تا۔ وشی سانگ ہے جو استی آج کل الگ ہیں ٹرینڈنگ حساب ابھی، اور ارجیت سنگھ کے سانگ ہے۔ ہاں، ہاں۔ آئیے ما سنینا۔ ارجیت سنگھ کجام ہے؟ ارجیت سنگھ انڈیا سنگر ہے۔ منا پتہ ہے، بٹ ذہنیت نہیں آئے گی۔ اچھا، ارجیت سنگھ کے سانگ اے جنگ لوٹی۔ جی، میں پشت گلی چاروکاں ایکو سسٹم آنی نا، خوشل منگلی۔ واحد گانا جنگئی شری، ایمان چوبر کنو۔ جی واحد، ارشاد۔ تم میرے ہو، اس پل میرے ہو، کل شاید عالم نہ رہے، کچھ ایسا ہو تم نہ رہو، کچھ ایسا ہو ہم نہ رہیں، یہ راستے الگ ہو جائیں، چلتے چلتے ہم کھو جائیں۔ میں پھر بھی تم کو چاہوں گا، میں پھر بھی تم کو چاہوں گا، اس چاہت میں مر جاؤں گا، میں پھر بھی تم کو چاہوں گا۔ میری جان میری خاموشی میں تیرے پیار کے نغمے گاؤں گا۔ واحد، ما کمو ترا ڈسٹریکٹ کنگے، پرچا کہ ادا مئے گما کالر گپ کنگ لوٹی، ایشی جلدی مئے گما گپ بکن، پرچا کہ ماری ایمرجنسی ایں۔ عبداللطیف گپ کنگ لوٹی ملیر ءَ چہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبداللطیف ءِ آواز انچو سلو ایں۔ جی لطیف صاحب۔ آواز ءَ تیز کنے منی گو۔ آواز ءَ تیز کن فرہاد۔ نی گپ کن عبداللطیف صاحب۔ میڈم، سلام علیکم، جو جوڑ وعلیکم السلام، الحمدللہ سر۔ وشے جوڑ، طبیعتی وشے؟ الحمدللہ، تو چونے؟ الحمدللہ۔ جی۔ جی، میں یہ گپ کنا کہ شمے یہ پروگرام کجا چے، کجا سیٹلائٹ چے لگے؟ اے پروگرام کجام چے، کجام سیٹلائٹ چے لگی؟ اے ترا میں جو بیک گراؤنڈ نشتگا، جو میں پشتا نشتگا پینل آ، ترا ضرور گوشاں۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ جی عبداللطیف صاحب، پروگرام جی، جی۔ وشے جوڑ ڈاڈے۔ اللہ شکری، تو چونے واجہ، لوگ والا چون؟ منی لوگ والا وشا جوڑا ڈاڈا۔ ہاں، ماشاءاللہ، تی موبائل بیلنس میں اشکتا ختم بیگی ہم۔ نا، انشاءاللہ ختم نبی نی، انی تو وقت کے دیما انشاءاللہ ختم نبی۔ لطیف صاحب، دگہ چیزے گوشگ لوٹے من پروگرام ءَ؟ نا، مگوشاں، اے سیٹلائٹ میں کجام چل لگے؟ اے سیٹلائٹ کجام چل لگے؟ واللہ کہ منا معلوم نہیں۔ کجام چی؟ فریکوینسی جو استی ماسٹر رات عبداللطیف صاحب، تو اے پروگرام ءِ کال ءَ بند کنے، گڑا میں ٹیم ترا ضرور گوشی اور وتی لوگا وشا الما بیارے تا، پرچا کہ شمے وتی چینل ہے۔ ما لوٹا کہ پاک سیٹا بیارے، پاک سیٹا۔ پاک سیٹ انشاءاللہ پیداکی باز جلد، باز زود کہتی اور الما۔ دگہ چیزے گوشگ لوٹے؟ الحمدللہ، شمارا اللہ خیر حافظ بکن۔ اللہ تی دعا ءَ قبول بکن اور دعا ءَ کو ترا بھی شامل بکن۔ باز باز منتوار عبداللطیف صاحب، ماشاءاللہ باز جاندار آوازی تئی اور مطلب یک ہستی نا حوصلہ افزائی کنگ۔ باز باز منتوار واجہ۔ تو ایشاں میں ہمراہداری کنگے عبداللطیف صاحب اور اے بھی توار۔ چو مردمے نا دماغ ءَ را بالکل واباں چی پاد کنا۔ کدی کدی سوبے سرا لاتے منی پیمیں سستی مردم بھی پاد کائیں، چو اللہ چونی چش شبر کنا۔ تو منی دماغ انگا وپسی پرچا کہ منا آلریڈی منا واب باز کہتے۔ تو اے پیمیں مردم نا پرو ٹنگ دماغ گھنٹی ءَ را چو جنا۔ چون لگی؟ کدی کدی شما اسکول ءَ روے یک ٹیچرے کہتے، آرام سرا نرموکی ٹیچرے۔ ذرا کتابیں کھولو، ذرا یہ ریڈنگ کرنا، ذرا وہ ریڈنگ۔ مردم گنتر واب کپی۔ لیکن یک ٹیچرے جو کہتی، ڈون آیا، ڈون، ڈون، ڈون۔ آ ڈون ءِ کرا ترسا گنتر شمے واب روتی نا۔ چون انچے اچھی ٹیچر ہستی کہ آئی کرا چونا باز خوف کہتی، ہچ گوش کت نہ کنے، لیکن دل ءِ توکا باز ہبرا کہ میں شرے اے چیزا ضرور بگشاں۔ بگو، بگو، کوئی پرواہ نہیں، ٹیچر چار بھی پرواہ نہیں۔ آئی دل ءَ ہبرے ہستے۔ ما وارج ٹیچر ءَ گوشگ لوٹتو۔ بگو، بگو۔ نہ، خوف و خیر نیستے، لیکن مطلب اچو کہتے نا سختی کمو باز کان نا، مطلب جو نشتے یا نا، مطلب سنگتے ہونا ابرا بے، اگر چیزے باری کا مطلب چیز جست مستی کنگا بے۔ چڑچڑا باز ہے۔ آؤ، ڈائریکٹ گوشی دیما چا اگر کام مامے بے کن، چو غصہ ءِ سرا گوشی مردم ترسی بھی پلے دا۔ اگر کم و باز مستی کنو گڑا ترا پاد کن ڈنا را دا ڈنا وہ مستی چیا کنے گڑا ایدی متو؟ سنگت نائنتھ کلاس ہے، مردم انجوائے واسطے کن۔ میں ٹائم من بھی دوستی، میں ٹائم فرینڈلی بیتگاں درو ٹیچر، مطلب صحیح بیتگاں، وانگ ءِ ٹائم وانتے گئے، ما ٹیسٹ بھی یاد کتا، اے وہ بیت نہ کن۔ درو ٹیچر فرینڈلی۔ انا درو نہ بیتگاں، مطلب جو استی زیادہ تر ٹیچراں اکا سختی نہ کتا۔ سیاسی جواب دے گئے منارا۔ سختی نہ اے کتے۔ باز سینئر اسٹوڈنٹ نا سیاسی جواب دے گئے۔ بیت نہ کا کہ یک اسٹوڈنٹ دلا ٹیچرے ملگی۔ اے یکی محبت بھی، یکی محبت بھی، لیکن تئی دل گوشی کدی من شر برندہ اے صلاح ضرور بھی دیا۔ آ چے صلاح جو شما وتی استاد نا دیگ لوٹے، شما ایج مطابق۔ توانی درد کہ ترا چطور سی۔ بگو۔ ویسے، ٹیچر بچار، ٹیچر ءِ جو درجہ بھائی، مات پت ءِ درجہ، مات پت ءِ حساب بھائی نا، استاد ءِ درجہ، مات پت۔ روحانی جو استی پتاں جی۔ بالکل۔ تو ٹیچر اگر چکا را سمجھائنی، کوئی شریں چیزے سمجھائنی، چکا اگر یک چکے بھائی جیسے اوشی ٹیچر ءَ بالکل فالو ہی نہ کن، اوشی انا ٹیچر غلط گوشگئے من صحیح ہاں۔ لیکن حالانکہ چش نہ بی، ٹیچر جو ہما گوشی، انسان ءِ وتی جو استی لائف ءِ واسطہ صحیح بھائی، انسان ءَ سکھان واسطہ صحیح بھائی۔ ترسناک اسٹوڈنٹ بیتا، اے باز ترسناک اسٹوڈنٹ بیتا۔ تو منا بگو۔ ما جو گوشاں، ٹیچر جو استے، مطلب جو پلانلی مطلب وانگ ءِ سرا بھی دھیان بکن، جو باقی ٹیم ہمو مزاج ءَ بھی بہ سمجھی کہ مانگا چکی۔ مانگا چکی مطلب۔ بالکل، بیسکلی ایشی کہ ایشانی یعنی ٹین ایج آں۔ اگاں من یک استادے بہ بیتین من، حالانکہ من باز چڑچڑیں مردم یا مرچی باندا باز چڑچڑا بیتگاں، لیکن اگر من یک استادے بہ بیتین تو شاید منی ٹرینڈنگ، منی یکے تو ٹرینڈ منی دپاں چی تو ٹک ٹاک ٹرینڈ کو ہمیں من ٹرینڈ دپے تو کئی مطلب منی ہمے طریقہ بیتگا کہ بھائی ٹین ایج ءَ، اچھا اے عمر ءَ بے عزتی بھی باز محسوس بی کہ ٹیچر ءَ مارا بے عزت کو، تو اے سجی مزاج یعنی کہ چکا را وتی مزاج بنائینگا چی ابید چکے مزاجاں چی چلگ استادیت اے۔ نوکیں لفظ اردو ءَ استادیت۔ تو چکے مزاجاں چی چلگ باز ضروری اے، پرچا کہ ایج ءَ انسانی مزاج بدل بی۔ ٹیچر، کیونکہ ٹیچر بھی کبھی اسٹوڈنٹ تھی، جی، نا؟ بالکل۔ آئی ٹیچر بھی کبھی، بھائی، اساتذہ بھی کبھی شاگردی بیتا۔ تو شاگردی مزاجاں چی چلگ استاد جو استی، بیدے کہ استاد بھی، انچو کہ ایشی گو کہ من وتی ٹک ٹاک ڈیلیٹ کتا، انچو کہ من گو کہ مولوی صاحب ہمرو خطبہ ءِ توکا شور کن، آج تک چوشی قدم چکاں چست نہ کو، لیکن یک یوتھ یاد پرچا کہ آ ایشانی مزاج ءَ کیپچر کنتی۔ تو مزاج ءَ را وتی جیشا مزاج مطابق الگ باز ضروری ہے استاد۔ پدا ما کائیں ایشی سرا کہ وہاب سرا، وہاب سرا، وہاب نیمگا کائیں۔ عبدالواحد۔ عبدالواحد۔ واحد۔ واحد۔ یار، ایک ہتھوڑا لاؤ، مارو میرے سر پہ۔ عبدالواحد، نی جی۔ تو منا بگو تئی ویسے سبجیکٹ انجینئرنگ ہے۔ جی ہاں۔ تو وت زرتے مات پتا زبردستی گوشتا نا تو بنے تو انجینئر بنے؟ ان، بیسیکلی منا جو استے آفیسر وغیرہ، ایئر فورس، آرمی ءِ توکا کوئی آفیسر وغیرہ منا شوق ہے۔ آرمی ءِ توکا شوق ہے۔ آرمی ءِ توکا۔ شما آرمی ءَ چون روگ لوٹے؟ آئی وہ ٹریننگ مردم ءَ را کشی، اوف اللہ۔ تو ویسے پریپیئر ہے اگر آرمی ءَ تی جوائن بی تو ٹریننگ ءِ توکا؟ ویسے جو استے آ حساب نہ گوش کہ آفس ءِ کار جیسے بی بی نا، آفس ءِ کار اب منی پت بھی گوشی جیسے ضروری نہیں تو بارڈر ءِ کپا برو، چیا لوگا چے دیر بے زیادہ، بارڈر اودا جو استے 3، 4 بارڈر ءِ کپا تو میں ہیرو ہاں، ہماری وجہ انچ ما سکون ءِ چکا واپسی۔ اور ہما مردماں کہ پاکستان اگر انگا تک ڈنی مردم نئے مئے سرا حملہ نہ کن تو بارڈر ءِ کپا جو مئے نوجوان اوشتاتگاں، اے ہمانی وجہ انچی۔ لیکن من ہمے گوشاں کہ تو آرمی کجام بھی فیلڈ ءَ بروتے، ترا ٹریننگ کنگ ضروری ہے۔ ٹریننگ کنگ بالکل ضروری ہے، لیکن خواہش ہمیش ہے کہ میں آفس ءِ کار ءِ توکا بہ بیں، آفس ءِ۔ چیا لوگا آئیگ روگ بہ بی نا، چیا آرمی ءِ توکا باز دیر ءَ لوگا یعنی کہ تو 8 ماہ ءِ توکا باز کنیکٹ ہے نا، تو جی چی ہاں۔ لوگ والے چی زیادہ دیر مہ بے ہاں۔ بالکل انی جو استے منی لوگا کالی پتے انی 1 سال بہ گئے منی اماں انتقال بیتا۔ اللہ پاک جنت نصیب بکا۔ انا للہ۔ آمین۔ اے مات بغیر لوگ وا خیر باز عجیب بی، پرچا کہ مات لوگ ءِ گوشی چاندی، پت سورج ءِ تو مات چاندی۔ بالکل۔ تو اللہ پاک جنت نصیب بکا۔ منی بھی مات پت دوئیں اللہ پاک ءِ نیمگا شتگاں، نی بس مارا بھی روگی بھائی۔ بالکل، انسان ءِ اصل ٹھکانہ ہما۔ شمارا چی پیسرا من نی کو کہ دنیا ختم بے کہ ما سجے رویں۔ اور ما سجی جب رویں تو برزخ ءَ ضرور یک دومی ما ملنی، ملاقات ضرور بیتی۔ ایمان ہمشی کہ ما پدا وتی مات پتانی ما ملنی۔ اچھا، نی ما شہاب، تو مارا چیزے بگو جو تی دل ءِ توکا، من چی ایشانی ترا سوال جست بکناں، نی من گلے چاروکاں انچ کہ دو دو ننو ہاں۔ اور مختصراً اگر ما پروگرام بناں بھی تو ایشانی ٹیلنٹانی بارے لاتی گپ کت کناں۔ تو فٹبال ءِ توکا تو تی ٹیم ءَ کجام پوزیشن ءَ؟ من جو استے اسٹاپر ہاں۔ اسٹاپر ہے؟ جی ہو۔ اچھا، یہ بھی مزنی پوزیشن ہے۔ اسٹاپر ہاں من۔ بولا اسٹاپ کنے، ایشی توکا منی کرا روگا نیلے نا، چی جی توکا؟ ہو، آئیں پاروٹا دیمے پلیئر ہے، پاروٹا۔ اچھا، زیادہ تر ریسپانسبلٹی ورتا ہی سر، جی تو ہو، کپے دورے نا۔ کپگ وی کپتا، زکی میں میچ بیتا، کپتا پادا لگتا۔ زکی پدا بیتا فائنل میچ بیتا۔ اچھا، مات لوگ دعوا نہ کا، اودن چہ کائے تو مارا اسکول فیس، ادا تی اسکول فیس، ادا تی ڈاکٹر فیس مارا کشتیر کو۔ مات بھی ابر دان، مطلب لیب بھی کنی ہے۔ چار میچ بیتا، مطلب ٹورنامنٹ بیتا، چار میچ لیب کتے، گڑا فائنل اتکے نا۔ گڑا چاریں میچ یک ٹیم نو گھٹنے لگتے کہ رندا مات دومی میچ اشی تو مرو نی لیب میں مکا۔ مگا ما ٹیم میں کیپٹن بھی ہم منا، اگر من مرو باقی لیب کا اسٹاپر بھی منا۔ چیا کہ منی پشتا لاسٹ مین نا من، اگر من مہ بیتاں، منی پشتا ڈائریکٹ کیپر ہے، کیپر تو زانے، اگر دو پلیئر بے کیپر ہے، مطلب، آ نی نصیب ہے نا کیپر ہے، گول اچھا، ہے۔ دیم ترا، ترا فٹبالر بنگی ویسے؟ فٹبالر آپ منی اچھا، ونہ مطلب انی جو لیب ہیں، انی سارا ٹیم ما بھی لیب ہیں، اسکول ٹیم ما، اور وت بیگا روگن ٹریننگ بس۔ مطلب آپ انچے نہیں کہ برواں، بس انی تو فی الحال اسکول حد تک اشارہ ایر کتا، پرچا کہ تی منی کلا ہائٹ شرے، ہمیں یہ ترا سٹاپر بھی کت گئے۔ اور فٹبال توکا ہائٹ باز کاؤنٹ کنتی نا۔ ہاں، جی، ہاں، فٹبال۔ مطلب تو ماشاءاللہ در ملکی فٹبالر ہمچے ہی لمبا لمبا بچکا تو من کلا آ زیادہ تر سٹاپر توکا زیادہ کارآمد بنا۔ من ترا ایک جستے کو بارے تو منا جواب دانا کہ تو دیم ترا چی سبجیکٹ وانگ لوٹے؟ جواب داتے ویسے منا رہنا۔ ہما گوشتے من کلا میں انی فی الحال ایشی چل گئے، انی میں اسکول ءَ صرف بایو ہے۔ انہیں نا، اسکول ءِ علاوہ دیما تو یعنی کہ میٹرک کے رند تے دلی خواہش چی ہے کہ کجام سبجیکٹ لوٹے، کجام فیلڈ ءَ روگ لوٹے؟ منی جو انی خیر ما سلیکٹ نہ کتا، جو منی مستر براتے نا، آ جو استے جرمنی ہے نا، گڑا منا کمو باز منا گائیڈ کت کاں، دیما سمجھین کت کاں۔ منا پہلا بھی گوشتی، گوشتی تی میٹرک کا فرسٹ ایئر، سیکنڈ ایئر کمپلیٹ شما بچکانی واسطہ اگر ڈنے ملک روگی، I T باز بلائی یک سبجیکٹ جو شما آئی ڈپلوما کت کنے یا ونت کنے اور دیما دیمرا بھی کت کنے، I T وہ بچکانی واسطہ باز بہترین ہے۔ جی۔ منی مستر براتے جو ہستے آئی گو فرسٹ ایئر، سیکنڈ ایئر بکن، انشاءاللہ من ترا بلکہ اودے توار کو۔ ہمودا وانے؟ جی ہو، ہمودا براتے گونا۔ چیا کہ آئی ءَ دیر مانی تقریباً 7 سال اندازے ابھی شتا۔ اچھا، اودا وانگا تو کنٹینیو کنے؟ جی ہو۔ انچو چیا بھی کہ میں بچک گیشتر ویسے طور ہوئے وانگے واسطہ اور من لوٹاں کہ اگر تو جرمنی ءَ بھی برو تو بیدی کہ بوان، پرچا کہ فرسٹ مردم پریورٹی وانگا ردا۔ تو چو چیا بھی کہ میں بچک انٹر کنا، آئینی ہمیں بھی کہ بس ڈنے ملک روگی، ڈنے ملک اگر کوئی چانس ہی ملے، ان کیس کوئی چانس ہی ملے، در ملک ءَ رواں، انٹر پاس ءَ رواں، دیما اودا بھی نہ واناں اور نہ اودا ترقی کناں، نہ ادا ترقی کناں۔ اور چوچی ابھی صرف ما اودا رویں، صرف مارا زندگی بہترین کنگے واسطہ ہمیں دماغ ءَ سوچے کہ ما در ملک ءَ رویں، بس میں زندگی بہترین بھی۔ دیما وانگ بھی تو ضروری ہے۔ بالکل، وانگ انسان ءِ واسطہ باز ضروری ہے۔ ضروری نہیں انسان نوکری ءِ واسطہ بوانی، انسان جو استے وانگ شعور دا، انسان ءَ را نالج دا دنیا تو بارے۔ فخر چکا گوشے بھائی، اے منی کوالیفیکیشن ہی، تو فخر چکا گوشے کہ میں اے سبجیکٹ ہم ونتا اور ماشاءاللہ ترا شری جاب ادا جاب ملی، بالکل۔ ترقی، دنیاوی نظام ہمشی کہ ترقی واسطہ ڈپلوما ضروری، سرٹیفکیٹ ضروری ہیں، ٹھیک ہے، ہمکر تئی وانگی ہمکر تو ترقی کنے، تو اے منی خیال باز بہترین چیز ہے۔ بالکل۔ ترقی کنگے واسطہ وانگ و زانگ۔ اچھا، ویسے مرچی باندا بازی اسٹوڈنٹ آں جو وانگ ءَ را زیادہ مرچی ما گوشگے آں کہ پب جی یا فلان گیم تو ٹک ٹاک تو فلان وانگ ءَ چی دیر رو گئے آں۔ اور شاید نہ سوچگے کہ ایشانی مستقبل واسطے چکرے بلائیں نقصانی کنگے کہ پرچہ کہ انیگے دور جو یوتھ ہے، اے جب دیمے دورا قدم ایر کن، چاہے اے ملکا چاہے در ملکا، وانگ سجناں چی بیسک چیز بیتی، جو کہ پیسرا کم بیتا، پدا آستے آستے دوران تو انی باز ہی، دیمتر انگا باز بی۔ تو چون لگی شمارا کہ شمے کدی اسٹوڈنٹ نہ وانگایاں، فضولا ترگایاں، ادا گٹکا وٹکا ورگایاں، شمے کدی نہ سموکنگ کنگایاں، شمارا چے فیل بی؟ کدی شتگے آنی کرا کمو آیانا موٹیویٹ کنگا، کمو آیانا دنا کشگا اے چیزاں چی؟ من سمجھتا منی سنگت ہستے جو اسد نام انتے، کلاس میٹ ہے۔ آ جو استے خالی اسکول وانی، اسکول اچنا مطلب لوگا ایں، باقی نوانی۔ بس فرض پورا کا اسکول روتی کے۔ سنگت ہنی تری ادا اودا انگا اسکول میں نہ وانگے، مطلب آپ وانگ بھی نہ تھا اچھا، کم و باز داں بس۔ گڑا مارا سمجھتا مشتا تو سینٹر دی چیزے وان، اگر باندر اشتا کسی جست بکن چیزے باریگا، چوشنے تو نہ وانے، اسکول نام ہے، تو اسکول چہ در اتکگ تو وانگ نہ زانے، ما ایشی باریگا سمجھتا۔ اور جو استے منی چوشے سنگت نہیں جو غلطے کارے نیمگا، اسموکنگ، چالیا وخیر ورم ماوا چوشے انگا مخیر سنگت یعنی جیسے ما کالج ءَ روگا بئیں نا، تو ڈنا میں جیسے اسٹاپ ءِ کرا ایک ہوٹل ہے، تو صبح سرا ما رہیں تو باز اسٹوڈنٹ آنا ما گنداں ہوٹل ءَ نشتگاں، چاہ ورگیاں، اسموکنگ کنگیاں، تو آئے چے چار پنچ میں کلاس میٹ ہوتی، کلاس فیلو آں۔ تو یک روچے ما آئے نا گو یار بچا، من وت کمائنگا اوں، وت وتی فیساں پورا کنگا اوں، منی دلا خبرے چون کمائنگ بئی۔ چیا اور شمئے مات پت شمارا کمائنگیا راہ دئیگیا، شما ادا کائیگے، شما انجوائے کنگے تاں، شما مات پتاں وتی دوست بکنے، آ چی پیم کمائنگیا شمارا اسکول راہ دئیگیا۔ چیا ہما چک وت تو محنت کنے نا، ترا وتی روپی روپی خبر کپی منا کجا یوز کنگی۔ صحیح ہے، تو ہمے وجہ منا باز دکھ بئی، چیا ما درو مسلمان برات گوار ہیں۔ تو اگر آ منی انچو برات منی واسطہ انچو منی سنگت بھی منی استا منی برات ہے۔ اچھا، اے ہمیشی نا کہ تو باز جلدی پروفیشنل لائف آتکے۔ اور یہ غلطی ابری نہیں، مطلب اکشا، انی کے دورا جب تو کسانی کار بھی کنے، تئی دماغ نا مردمانی ما انچو گیش ترا تجربہ بھی کہ یک دورے کئیت کہ ہمیں تجربہ تئی گپ کن۔ یعنی کہ جو ہمکا کانفیڈنس کئیت۔ اور انی ماشاءاللہ تو دنی دنیا درتکگے، تو پیسہ کمائینگے طریقہ آستے آستے گیشاں چہ گیش بھی، تو اے تئی واسطہ باز بلے بینیفٹ ایں۔ خیر، اے ٹاپک ءَ گیش ہبر کنیں، بلے ادا زیری کسانی بریکے، گلی چاروکاں کسانی بریک ءَ رند پدا ما ساڑی بیں گوں بیتاں۔ وش اتکے گلی چاروکا بریک ءَ چہ ساریا۔ بریک ءَ چہ، اچھا، ما پہلا اناؤنسمنٹ اش کتا نا، اب آپ کے سامنے آ رہے ہیں۔ آ اناؤنسمنٹ توکا یک انچیں سسپینس بیتا کہ مردمانی دل دھک دھک دھک۔ رنگا تک یک اناؤنسمنٹ اگر انچو بہ بی باز سسپینس توکا، لیکن انی منا پتہ چلت منا باز زار بھی آئے گی۔ ابرا یہ ما بریک ءَ چہ ساریا بھی گو کہ منا سخت باز زار آئے گی کہ عبدالواحد، واحد۔ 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 من کدی کمپیئرنگ ءِ واسطہ توار مکنے تا گلی چاروکاں، ما باز بیکار کمپیئر بواں۔ اچھا، عبدالواحد ءِ یک نوکی ٹیلنٹ، بلکہ نا باز پرانی ٹیلنٹ I تو مانے کہ منارا نوکی پتہ چلتا، پرچا کہ ہمنا انی ظالما گوشتا، عبدالواحد تو چیا چش کو منی ماں؟ تو بیسیکلی ہبر ءَ تے شاب ءَ گونا ما ترا گوشاں لے۔ پروگرام چہ ساری ءَ گو بھائی تی تو چی چی کوالٹی مانی۔ تو شاب ءَ نا ہبر ءَ تے رنگ ذہن ءَ چہ درت، ما اسکول ءِ ہبر کو، ڈیلی لائف ءِ ہبر کو، تو ذہن ءَ چہ درت۔ ما گو سنگنگ ءِ رنگ آئی ءَ ترا گوشاں کنٹینیو کن۔ عبدالواحد ءِ توکا یک انچیں ٹیلنٹ مانی، اے ٹیلنٹ گیشتر انچی ما اگر میوزک پروگرام کوئی چاری در ملکانی تو مارا اے ٹیلنٹ نظر کاینت۔ لیکن آ ٹیلنٹ چی اے؟ اے شمارا اے پریکٹیکلی گوشی۔ عبدالواحد شروع بھی وتی گانے ءَ ہم پیش دار مردمانا۔ گانا بھی جنے شانی ما۔ لاسٹ ٹائم ایشا کنا پہلا جسٹ سانگ۔ ہواؤں میں بہیں گے، گھٹاؤں میں رہیں گے، تو بردا میری، میں تیرا بادل پیا، جو تیرے نہ ہوئے تو کسی کے نہ رہیں گے، دیوانی تو میری، میں تیرا بادل پیا۔ ہزاروں میں کسی کو تقدیر ایسی ملی ہے، ایک رانجھا اور ہیر جیسی۔ نہ جانے یہ زمانہ کیوں چاہے مٹانا، کلنک نہیں عشق ہے کاجل پیا، کلنک نہیں عشق ہے کاجل پیا۔ پیا، پیا، پیا رے۔ پیا رے۔ دنیا کی نظروں میں یہ روگ ہے، وہ جن کو تو جانے جوگ ہے۔ ایک طرفہ شاید ہو دل کا بھرم، وہ طرفہ تو ہو اے سنجوگ ہے۔ لائن زندگانی کی کہانی کیسے موڑتے ہوئے خود سے پرائے ہم کسی سے نینا جوڑ کے۔ ہزاروں میں کسی کو تقدیر ایسی چو چارگ لوٹاں، کلنک نہیں عشق ہے کاجل پیا، کلنک نہیں عشق ہے کاجل پیا۔ Next song. اورے پیا، اورے پیا۔ چیک کر گیا۔ من تو گوشگا کہ آ جو ٹیلنٹ ہی جو ونی تمہارا پیش دار، تو ہمارا ٹیلنٹ ہی پیش دار۔ بالکل۔ ایک بلے اناؤنسمنٹ ہی کو من۔ جی۔ تو آ ٹیلنٹ انشاءاللہ ای سانگ ء رند۔ سانگ ء کمو مختصر بکن، پرچا کہ مئے کرا وقت بھی مختصر ہے۔ اچھا۔ اورے پیا، اورے پیا، اورے پیا، اورے پیا۔ اڑنے لگا ہوں من باولا رے، آیا کہاں سے یہ فیصلہ رے، اورے پیا، اورے پیا۔ اورے پیا، اورے پیا۔ تانا بانا، تانا بانا، بندی ہوا ہے، بندی ہوا۔ بوندیں بھی جو آئی نہیں ساتھ یہاں ہے، سازش میں شامل سارا جہاں ہے، ہر ذرے ذرے کی یہ التجا رے، اورے پیا، اورے پیا، اورے پیا، اورے پیا۔ Thank you so much. پیش بدار، شی دل نہ گوشگی کہ مطلب ٹیلنٹ پیش بدار، چونکہ دو گانا بیک ٹو بیک شی بالکل جا اور کوئی بڑی چلو نی پیش دارنا۔ بیسیکلی یہ بیٹ باکس بھائی جو سے پاکستان ء اکا اشی نیست، لیکن ڈنے ملک ء باز ویلیو استے بیٹ باکسنگ ء۔ چیا کہ ڈنا اشی جیسے میں کوک اسٹوڈیو وغیرہ انچو اشی بھی شو آنا تو اودا سکارنا بھی۔ تو یہ جو استے دپا چے بھائی بیسیکلی میوزک بھی بنی، فلوٹ ء بھی ساؤنڈ در کے جیسے تو ہمیں پہ بیٹس ڈرم بھی بھائی۔ زبردست یار۔ بریک۔ اچھا، منی اشارہ اش کہ بریک بھی بکم۔ کمو، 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 کمو۔ پرچا کہ میں کال بھی ہمراہ داری کنگی، پدا میں کنٹینیو کنی، بلے ادا گلی شاہ رخ کا زبردست یار۔ زبردست۔ یک کلیپنگ۔ منیرا ادا میں ہمراہ داری کنگی، کجن چی؟ تو اور بتان چی منیرا گپ کنگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ چونے منیرا؟ ڈاکٹر تو وش ئے؟ ما الحمدللہ ماشاءاللہ وشاں ڈڈاں نشتگاں۔ تو چونے، لوگ والا چونا؟ الحمدللہ وشاں، تئی مہمان چونا؟ مہمانوں سلام جی۔ میں مہمان بھائی ٹیلنٹڈ مہمان اتکگاں تو شمارا سلام دگی منیرا۔ وعلیکم السلام۔ جی منیرا، چی گوشگ لوٹے تو مراگشا؟ منا یک گانے فرمائشی دیگ بوتی۔ گانے فرمائشی؟ بس تو مشہور بیتے ایز اے سنگر وا۔ Thank you so much. کجام گانا؟ اچھا، منیرا تو لج کر رہے؟ چی گوشے؟ کیسریا گانا ہے، نوکیں ارجیت سنگھ ہے۔ کیسریا تیرا۔ اوکے، اوکے، کوئی مسئلہ نہیں، کیسریا، بالکل۔ گڑا ضرور اے گانے ما تئی واسطہ گوش داریں ترا را۔ دگہ چیزے گوشگ لوٹے؟ ہاں۔ لج کنی۔ بس پروگرام واسطے مدام چاریں۔ اللہ، thank you, باز باز منتوار۔ اور سجی نوک والے منی نیمگا چی باز مہر، دوستی اور سلام۔ ٹھیک ہے؟ انشاءاللہ۔ خوش بہ منی گوار، منی آشیرواد تئی گمایا۔ کیسریا تے، نہ، پہلا میں بیٹ پدا بجا بھائی۔ پہلا بیٹ میں خواہشی مان اشتی کہ سجی بیٹ اشکنی واسطہ الگ الگ انسٹرومنٹ، بیٹ بجا، صحیح ہے؟ اوکے۔ Okay, start. اچھا، 2 منٹ تیرا مچا لگو میوزک۔ اوف، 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 اوف۔ Thank you. دگہ یک چیزے، دگہ یک چیزے۔ دگہ یک چیزے۔ واہ۔ یہ راستے الگ ہو جائیں، ہم کھو جائیں۔ میں پھر بھی تم کو چاہوں گا، میں پھر بھی تم کو چاہوں گا۔ زبردست۔ تو پدا ما گانا شروع کو، بس، بس، اسٹاپ۔ منیرہ چو کجام گانا جا؟ کیسریا تیرا۔ یقین کنے منیرہ، جب بھی منی موبائل ءَ نیٹ بی، ما رایا ہمے گانے ضرور اشکناں۔ منا سک دوست بی، باز فیورٹ سانگ ای منی، باز احساساتانی بھرمار ای سانگ ءِ توکا۔ تو اے سانگ تو جنے کیسریا تیرا۔ منیرہ ترا اے گانا ڈیڈیکیٹ کنگ بی، تو جی، اسٹارٹ۔ مجھ کو اتنا بتائے کوئی، کیسے تجھ سے دل نہ لگائے کوئی۔ ربا نے تجھ کو بنانے میں کر دیا حسن کی کالی تجوریاں، کاجل کی سیاہی سے لکھی ہے تو نے جانے کتنوں کی لو اسٹوریاں۔ کیسریا تیرا عشق ہے پیا، رنگ جام میں جو ہاتھ لگا، بن بیتے سارا تیری فکر میں، نین جاگے ساری کیسے مناؤں۔ پتجھڑ کے موسم میں بھی رنگوں دیواروں جیسی، جن کے پھلجھڑیوں والی وینا کے تاروں جیسی۔ صدیوں سے بھی لمبی ہے من کی بہاروں جیسی، جن کے پھلجھڑیوں والی وینا کے تاروں۔ چندا بھی دیوانہ ہے تیرا، جلتی ہے تجھ سے ساری چکوریاں۔ کاجل کی سیاہی سے لکھی ہے تو نے جانے کتنوں کی لو اسٹوریاں۔ کیسریا تیرا عشق ہے پیا، رنگ جام میں جو ہاتھ لگا، بن بیتے سارا تیری فکر میں، تیرے سارے جاگوں خیر مناؤں۔ Thank you. ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک ترا ترقی بدا، لیکن جو تو بیٹ جانا، آؤٹ اسٹینڈنگ۔ ایشی تو گیش پریکٹس بکن اور انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ دیما باز روے۔ بس وتی بخت سرا یقین بکن۔ بخت سرا یقین کنگ مین چیزے۔ باز باز منت وار شمے دوئینانی، شما اتکے، وشی پروگرامے بیت۔ اور تئی ما منا باز گلائیں تو کہ تو اے فن نے جو مارا آخری آرا شون دا، اے باز بلے ناانصافی کو تو مئے پروگرام گما، لیکن پھر بھی باز باز منت وار کہ شما اتکے۔ ٹھیک ہے؟ اچھا، ہاں، واحد یوٹیوب چینل ہے، واحد گٹار۔ واحد گٹار ضرور لکھے یوٹیوب ءَ، ایشی چینل کہتے سبسکرائب بکنے تا، منی نیمگن چہ ایک ریکویسٹ ہے، پرچا کہ مو وتی ٹیلنٹ اگر دیما نہ برے، کسے مئے ٹیلنٹ دیما نہ برت نہ کا۔ تو واحد اودا گٹار پلے کا۔ واحد گٹار، بالکل واحد، پدا بچا اسپیس، پدا گٹار، منی چینل کہتے، یا کو گٹار وغیرہ ما پلے کنا، سانگ وغیرہ ہمودا تو ہرچی نیو سانگ آ سبسکرائب بکنے۔ بالکل سپورٹ بکنے، شمے سپورٹ اچے ما دیما درکا انشاءاللہ۔ انشاءاللہ مئے سپورٹ اور مئے دعا تئی گما واحد۔ انشاءاللہ۔ Thank you so much, thank you. گوری چاروکاں، ہمکر کسنا کال کتا، کال کنگے کوشش کتا، باز باز منتوار کہ شما ہمے مراگشا بہر زیرگا، باز باز منتوار شما بہر زرتا۔ اے شمئے وجہ انت چہ اے پروگرام الی اور شما مبے گو تو پروگرام نہ بیتے، لیکن ہمشی کہ ما ہمیشہ کوشش کنیں کہ وتی نودربرانا یا وتی قوم ہما مردمانا بیاری جو ہے نا، پروموشن ہے ضرورت ہے اور اگر پروموٹ بکنی، اے مئے پروگرام مول و مراد ہے۔ نی ہمشی منا بزاں مہلک بلوچ را بدیتا اجازت، وتی خیال بکنی، وتی مات پت خیال اللہ مہر بکنی، تا من نیمگن چی نی، اللہ میار۔